فليفرحوا هو خير مما يجمعون. وأيضا قال الله تعالى: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وفي شأن عيد الفطر وآدابها أحاديث كثيرة وما يتذكر بها إلا المتقون. فعن عائشة رضي الله تعالى عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم خطابا لأبي بكر: إن لكل قوم عيدا وهذا عيدنا، متفق عليه. وعن جابر رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا كان يوم عيد خالف الطريق، رواه البخاري. وعنه عليه الصلاة والسلام قال إذا كان يوم عيد الفطر وخفت الملائكة على أبواب الطرق فنادوا: يا معشر المسلمين اغدوا إلى رب كريم يمن بالخير ثم يصيب عليه الجزيل، لقد أمرتم بقيام الليل فقمتم وأمرتم بصيام النهار فصمتم وأطعمتم وربكم فاقبضوا جوائزكم، فإذا صلوا نادى مناد: ألا إن ربكم قد غفر لكم فارجعوا إلى رحالكم، فهو يوم الجائزة ويسمى ذلك اليوم في السماء يوم جائزة. رواه الطبراني. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر لله الحمد. وعن ابن عباس رضي الله تعالى عنه قال: فرض رسول الله صلى الله عليه وسلم صدقة الفطر طهرا للصيام من اللغو والرفث وطعمة للمساكين، من أداها قبل الصلاة فهي زكاة مقبولة، ومن أداها بعد الصلاة فهي صدقة من الصدقات. رواه أبو داود. وعنه قال: في آخر رمضان أخرجوا صدقة صومكم، فرض رسول الله صلى الله عليه وسلم هذه الصدقة صاعا من تمر أو شعير أو نصف صاع من قمح على كل حر أو مملوك ذكر أو أنثى صغير أو كبير. رواه النسائي. يخرجها عن نفسه وعن مملوكه وعن أولاده الصغار إذا ملك نصابا ووقت طلوع الفجر يوم الفطر، وتخرج المرأة عن نفسها فقط. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر لله الحمد. وعن أبي أيوب الأنصاري رضي الله تعالى عنه أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان ثم أتبعه 6 من شوال كان كصيام الدهر. رواه مسلم. وعن أنس رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم لا يبدو يوم الفطر حتى يأكل تمرات ويأكلهن وترا. رواه البخاري. وقد منع في الشرع الصيام 5 أيام يوم عيد الفطر وعيد الأضحى و3 أيام بعده. الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر لله الحمد. بارك الله لنا ولكم في القرآن العظيم، ونفعنا إياكم بالآيات والذكر الحكيم. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. الله أكبر الله أكبر الله أكبر، لا إله إلا الله والله أكبر، الله أكبر لله الحمد. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويعافي مزيده، والصلاة والسلام على عبد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أيها المؤمنون الكرام، اسمعوا واطيعوا، إن الله تعالى أمركم بأمر بدأ فيه بنفسه وصلنا بملائكته المسبحة لقدسه، وسلس بكم أيها المؤمنون من برية جنه وإنسه، فقال الله تعالى مخبرا وآمر: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما وتعظيما وتكريما. وهكذا رسول الله صلى الله عليه وسلم يقول:
من صلى علي واحدة صلى الله عليه عشرا اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. خاصة قال رسول الله صلى الله عليه وسلم ارحم أمة بأمة أبو بكر رضي الله تعالى عنه، ويرحم عمر رضي الله تعالى عنه، ويرحم عثمان رضي الله تعالى عنه، ويرحم علي رضي الله تعالى عنه، وعلى ولديه السيدين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين، وعلى أمهما فاطمة الزهراء، وعلى عميه الشريفين المكرمين منزهين من الدنس والأرجاس سيدنا حضرة حمزة وسيدنا حضرة عباس رضي الله تعالى عنهم أجمعين، وعلى طويل عشرة المبشرة صلاة وسلاما دائمين متلازمين إلى يوم الدين، وعلى جميع الصحابة والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. يا معشر المسلمين قال رسول الله صلى الله عليه وسلم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم والسلطان ذل الله في الأرض من أهان سلطان الله في الأرض أهانه الله. اللهم أعز الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين واغفر الكفرة والملحدين والمشركين والمنافقين في كل بلدان مكان يا الله. اللهم شتت شملهم مزق جمعهم دمر ديارهم يا رب العالمين. وقال رسول الله صلى الله عليه وسلم أصحابي كالنجوم أيهم اهتديتم. الله الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. أوصيكم بتقوى الله تعالى والسمع والطاعة في السر والعلن، وعليكم بسنة سنة الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ، ولا يقودوا قوما يذكرون الله إلا حفتهم الملائكة وغشيتهم الرحمة. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. اللهم اغفر لنا ذنوبنا وذنوب والدينا وارحمهما كما ربياني صغيرا اللهم اغفر جميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات إنك مجيب الدعوات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك أجمعين. اللهم آمين. اللهم صل على سيدنا مولانا محمد صلاة دائمة مقولة تؤدي بها أن حقه العظيم. ربنا تقبل منا وتقبل صلاتنا وصيامنا وقيامنا وسحورنا وفطورنا واغفر ذنوبنا وارحمنا يا ارحم الراحمين. আল্লাহ গো মেহেরবানি করে তাকাই দেখো দূর দূরান্ত থেকে তোমার বান্দা তোমার হুকুম পালন করে এই মাঠে আজকে সবাই হাজির হয়ে গেছি। আল্লাহ লক্ষ কোটি শুকরিয়া আদায় করি তোমার দরবারে পুরা একটা মাস তোমার হুকুম মানতে গিয়ে তুমি আমাদের সাহায্য করেছো। আল্লাহ মেহেরবানি করে আল্লাহ কবুল ফরমাও। জীবনের যত গুনাহ আছে সবার গুনাহকে maaf করে দাও। আল্লাহ এই মাঠ থেকে আমাদের খালি ভাতি করে তোমার ফেরেশতাদের সাথে আমাদের মুসলমান নসিব করে দাও। আল্লাহ রাব্বুল আলামিন মাবুদ আমাদের জিন্দা মুর্দা সবাইকে maaf ফরমাও। আল্লাহ হাজিরিন মজলিসের মা বাবা কে সুজন দেশে বিদেশে যে যেখানে আছেন সবাইকে maaf ফরমাও। আল্লাহ সকলের হায়াতকে দরাজ করে দাও। আগামী রমজান পর্যন্ত আমাদের সবাইকে সুস্থ রাখো। আল্লাহ ভালো হালতে রাখো। আল্লাহ ঈমানদার হিসেবে রাখো, মুমিন মুসলমান বানায় রাখো। তোমার গোলামের মধ্যে আমাদের বাঁধিয়ে রাখো আল্লাহ। আল্লাহ দূর-দূরান্ত থেকে যারা এসেছেন সকলের প্রতি আমরা কৃতজ্ঞতা প্রকাশ করলাম। আল্লাহ সকলকে বারবার আসার তৌফিক ইনায়াত ফরমাও। আল্লাহ তোমার ঘরের জন্য তোমার বান্দারা প্রাণ করে এই এলাকার সকলেই তোমার ঘরের জন্য মসজিদ বানানোর জন্য আফসোস করছেন। আল্লাহ সকলকে তৌফিক নসিব ফরমাও যাতে করে তোমার ঘর
তৈরির জন্য সবাই সহযোগিতা করতে পারে। আল্লাহ জানি বাড়ি সময় দিয়ে সবাইকে তৌফিক নসিব ফরমাও। এই নতুন জামে মসজিদ খানি সকলের জন্য নাজাতের বাইশ বানায় দাও। আল্লাহ খাস করে তোমার কাছে ভিক্ষা চাই এই বিশাল জামাতকে আয়োজনে যারা সাহায্য সহযোগিতা সহযোগী করেছেন, বিশেষ করে আমাদের যুবক ভাইয়েরা মুরব্বিয়ানরা যে যেভাবে সাহায্য করেছেন, আল্লাহ তুমি তাদেরকে দুনিয়ায় সাহায্য করো, আখিরাতেও সাহায্য করিও। নবীজির সাথে বেহেশতে যাওয়ার সুযোগ দান করিও আল্লাহ। আল্লাহ রাব্বুল আলামিন আমাদের মুরব্বিয়ানদেরকে মাফ ফরমাও। বেমারি ভাই বোন আত্মীয়স্বজন যে যেখানে আছেন সবাইকে শিফায়াত ফরমাও। খাস করে আমাদের বাংলাদেশের প্রতিনিধি রাষ্ট্রদূত সাহেব যিনি এখানে উপস্থিত হয়েছেন, আল্লাহ ওনার হায়াত দরাজ করে দাও। আল্লাহ ওনার দিয়ে আমাদের মসজিদের খেদমত করার তৌফিক নায়াত ফরমাও। রব্বুল আলামিন তোমার কাছে ভিক চাই মাবুদ, আল্লাহ গুনার বোঝা দিয়ে এই দিল মার থেকে আমাদের খালি করে দিও না। রব্বানা হাব লানা মিন আজওয়াজিনা ওয়া যুররিয়াতিনা কুররাতা আয়ুনি ওয়াজআলনা লিল মুত্তাকিনা ইমামা। Allah, we want your help, we want your bless all of us, especially those who make intizam for your Eid Jamaat and gave us chance to perform the Salatul Eid al-Fitr in the Eid field. Oh Allah, give them life, long life. Oh Allah, give them happy life. Oh Allah, accept their humble donation and everything. Oh Allah, increase their activities to you. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. آمين آمين. عيد مبارك. أهلا وسهلا.